بسیار درود، عرض و احترامات و کل شنونده و بینندگان عزیز. امیدوارم که یکایک شما خوب، صحت، سلامت و سربلندی هم داشته باشید. بسیار باعث افسوس هست که وقتی میبینی وطن، ملت، سرزمین و یک طرف رفته ایستاده است، خصوصا دنیا را فهمیش و دانش داره اداره میکنه. اگر که همه چیز با بین پا اداره میشید، حالا بگیم که ساختار عربی الان در کل دنیا حکمران میشید. اگر که همه چیز با بین پا اداره میشید. دینه یک نواری کرده بودم در باره نام. خب از جستجو و بگیم همون کارهایی که از تاریخ جستجو کردیم، یعنی همین برآمد. و بعد از نوار من فکر کرده بودم که جوانو یگان مسئله های علمی میارن، یک مسئله و جواب میارن که یک تاریخی باشه، اما همه کامنت میقپیمتی تر میکنیم، میقپیم فلانت میکنیم، میرم اهل آیلت فلان میکنم، میرم اینایت فلان میکنم. خلاص همش اگروزه، همش بگیم تهدید، همش تجاوز کردن. اون علم، اون عقل، اون مغز سری مردم ما خنبیده رفتگی است تو همون بین پوش، ای بین پوش دیگه بلو نمیبرمند است که جای ما دیگر همون یک دانه هم یک سخن علمی در اوجا وجود نداره که یعنی ببینی که یک امید پیدا شوه که بگویی که بیس همین جوانای ما میخونده بدیان، همین جوانای ما میکفته بدیان، همین جوانای ما یک نمیدونم یک حرکت داره. متاسفانه همون دقیقه تماشا کنه علماتون ای با بلند میشه و ای زور میشه. کن تماشا کنین در تیک تاک بطل بزنین، آینده تون ای با خوبتر میشه و زورتر میشه. خیلی ها بگویم که پیشروی میکنیم. اینه ای هست بگیم که علم و دانش و فرهنگ مدنیت تا کجا آمده رسید. ما در جایی که یک پیشروی در علم و مدنیت و فرهنگ و دانش داشته باشیم، برعکس ما فرامدیم مردم تاجیکستان پایان رفتیم. یعنی که با این دانشی که بین پا دارین دلگه نمیرین. ایره من رسی نفسگیده میگم که اگر دانشی بین پاقتی کار بود میشید، عرب ها دنیا را حکمرانی میکردن. برای که در عرب ها بیرون از 4 تا زن با 100 غلام دیگر گرفته تجاوز کردن اجازت است. یعنی این مسئله قطعی پیش نمیره و هیچ که.
و این مسئله خطی مرا ترسونده هم نمیتونه. یعنی همین است اثباتی تا همین مسئله خطی تا داری اثبات میکنی که یعنی نام کولابین ترکی نیست، یا داری یکان مسئله علمی که بیاری بگوی که نه برادر اینجا اشتباه هست، این ای است اصل معنا و منطق این نام. و حالی من بسیار چیزها را حالی نگفتم، ولی فقط هم بدگیش گفتم. اگر در اصلیت بگیریم برای گنتیکا بسپارین همونجا خطا معلوم میشه. گنتیکا بسپارین خلاص، هیچ جایی بگیم که گپ زیادی دیگر نداره. اگر که 80% کم ترک برآمدی значит توجیک هستی، значит فارس هستی. просто برای گنتیکا بسپار خلاص. هیچ جایی بگیم که نه جنگ است، نه دعوا است، نه کشمکش است. اون جاهل نشه. برادری عزیزم، هموطن گرامی، اون بگیم که اون تهدیدهایی که میکنی، همون بگیم میرم اویلتا، زنتا، گودکتا ما این ای تاری میکنم، ما اون اب تاری میکنیم. این جهالتی تر نشون میده اولش هست. و بگیم که تو غیرت هم نداری. من راست شو میگم، تو تر غیرت هم نداری. تر در عقلت نمیرسه و کرده کدن و غیرت هم نمیرسه. اگر که یکون مسئله علمی ده، اگر فهمیش ده، اگر تاریخی ده و یکون من بایی اثبات کننده ای که رد کنه او گپی مرا یا دیگر چیزی مرا، مرحمت بگی بیا. چرا دانشمندات خاموش هستن؟ چرا عالمات خاموش هستن؟ چرا چیزی که تا عقلت نمیگیره میره دخالت میکنی؟ سوال به این. من کنم رو مادم گوچه تر حقارت کرده باشم، خواهر تر، زنی تر، گودکی تر که در او حالت خیلی بگیم ها تو بروی ما دا جواب بتی حقارت کردی که تو مرا حقارت کردی، دشنام کردی، اینه من با دشنام جوابت میتونم. اما من چیز علمی گفتم در اونجا. بعد هر یک تایید که مردک هستین از تنها ارسلان کگن فیسبوک که ما هست میتونی ببروی مسنج ما دا و بگیم نخیر رو با ویدیو صحبت که قطیمه و درد دل تبو با هر چی که گفتنی هستی میتونی بگو. خب اون زمانو گذشت رفت که دیگر او تا نمیدونم شما مغولین و منگولین و کچمنچیین دیگر ندارین و که تاریخ های ما را نابود کرده، بگیم سوزانده، دفع کرده، گم کرده، بگیم در اینجا دیگر نغاره نوازی و توی نوازی کنیم. نه، این چیزا را وقتش گذشت. بازی وقتی علم است، وقتی علم. که ما یکون ژان کلود واندام نیستم. اگر سپورتسمن باشی، بچه میزدگی باشی، هست قلق میزدگی. خب میارمد قطیش بزن، قوت داشته باشی. بزدن باشه بزدنش هم حل میکنیم و با علم باشه با علمش هم حل میکنیم. هیچ یک مشکلی نداره. با دوستی باشه با دوستی حل میکنیم، با دشمنی باشه با دشمنی حل میکنیم. همه مسئله رای حل خودش داره. یکی نیست در دنیا فقط تا دیگر تاجیک هستی و دیگر تا زوری دنیا هستی و هر چیزی که خواهی بالای سر یک مردم دیگر، یک ملت دیگر تصمیم میگیری و یا نمیدونم زوری کنی و بقیه کنی و
ҳаррас кинӣ ва ҷаррас кинӣ ва намедонам у давротон гузашт. у замоно гузашт дигар. у замоно аз байн рафт. не иҷара кор фармондан дар кор аст. замони не иҷа кор фармондан. у иҷара кор фармондан ку у замон рафт. замони худаш буд ки фақат ба иҷа кор карда мешид. ҳамо арабам омаданда ба ҳамиҷа кор кардагӣ аст. хоб яъне ба ҳамиҷа кор кардан чанд соли дигар, чанд асрҳои дигар ин давом дод ки фақат ба иҷа кор кунӣ. лекин айни ҳол ҳам ба иҷа кор кардан аст. вақтиш гузашт рафт, ба ин иҷа кор кардан дар кор аст. барои ҳама ҳамватанои азизам ин иштибоҳ, ин хатогиҳое ки дорем ва ин фаҳмише ки дорем, чизе ки маълумот надорем, чизе ки бигем ҳамон ақлтон намераса, фаҳмиштон намераса ва бигем нахондай ҳамора, накофтай, яъне ки ин бисёр нодуруст аст. назарам аҷибиш медонӣ чи аст? футболист обсуждат намекунад, таҳқир, танқид намекунад. медонем барои чӣ? барое ки ӯ футболист медонад ки дар дохили майдон чӣ қадар давидан дар кор асту чӣ қадар ҳамон роҳҳои тӯпа ёд гирифтан дар кор аст ки чӣ хел бизанад ки то ҳамон гол биравад. лекин нав мухлисое ки дар ҷо шитагӣ як борам дар майдон дуромадагӣ нест. агар футболист бой бутай ҳамунҷо намедонам та ҳақорат мекунад ранги ту барӣ. як спортсмен биромада таҳқир намекунад. ҳамон ҷанговари муштӣ ё UFC ва ғайро. медонем барои чӣ? барое ки ӯ муштзанои дигар медонад ки дар ин дурун дуромадӣ, ӯ дурун хонаи очад нест ки тра саҳарӣ бихезӣ ширчои маскачои шакарчоет битан. ба дараҷае мезананд ки мефаҳмӣ ки уҷода чӣ қадар кор кардан дар кор аст. барои ҳамон ӯо фақат ҳамон иштибоҳша бигем ба як тарзи солим мегӯянд ки бародар наиҷа хато буд, наиҷа нехел ки, наиҷа хел ки, дафъи дигар дар болот кор ки, наиҷаш да кор ки, та бигем ки дар замин яъне ки хуб набудай, та дар наздик набест, дар дур хуб ҳастӣ. барои чӣ? барое ки ӯ инсонҳо медонанд ки дурун дуромадӣ чӣ хели шата мехӯрӣ, чӣ хел кор кардан дар кор аст. ино тавсия метавонад. ҳамоне ки ҳамон берини клетка будагиҳо ту шакароб хӯрдай, ту қуртоқ хӯрдай, ту бой додӣ, ту намешай. мефаҳмӣ? барое ки ӯ дуруна намедонад. ҳамин масъалаи торих ҳам ҳамин аст. ва ӯ инсоное ки шумода мега ва шуморо тов мета ва хондагӣ ҳастанд, фақат дурӯғ зиёд гуфтагӣ ҳастанд, тов додагӣ аст. имрӯз наметавонам ба бироям қатима бишинан суҳбат кунам. сабаб чи? сабаб ки ҳамон гапҳои дурӯғошон ҳама меёрам дар пешшон, мегӯям иҷа ин хел аст, чӣ ба дурӯғ гуфтӣ? аз куҷо гирифтӣ ин калимаро? чаро ин калимаро ту тоҷик табдил додӣ? чаро ин калимаро ту узбек табдил додӣ? чаро ин калимаро ту қирғиз табдил додӣ? ки дар ҳолате ки ин абсолютно дигар чиз аст. аз куҷо гирифтӣ? барои ҳамин чиз ӯ мегирезад. мефаҳмӣ? аммо худат ҳамон як мухлиси ё нав пишти клетка ки намефаҳмӣ дар ин дурун чӣ гап аст, таърих чӣ аст, фарҳанг чӣ аст, таърих чӣ хел навишта шудагӣ аст, чӣ хел инра тов додагӣ ҳастанд, ёро намефаҳмӣ, дарк намекунӣ. хоб ма фалон мекунам, ма ита мекунам, ма ута мекунам, ту иҷара наги номшава. ман худам фарзанди кӯлоб ҳастам. дар кӯлоб таваллуд шудагим. на танҳо ман 77 пуштима дар ҳамҷо таваллуд шудагӣ, калон шудагӣ. яктама не. бобом, отам, бобом, оташ, амакӣ, тағои, мома, хола, ҳама биби 7 пуштима дар ҳамҷо таваллуд шуда, калон шудагӣ аст.
ما خودم توقع یک جای اومدگی نیست اوتای ما و چای ما در اونجا که ما تولد شده باشم در اونجا. 7 پشتی ما در اونجا تولد شدگی است. میفهمید؟ برای همون سری و رکلامتون یا طرف مونه ما همین میتونم میکنم تا جای ما را بیام و قپم کم قطعی گاب میزنم، مشکلی نداره. فیسبوک ما دا برو، اگر که تاجیکستان دا باشه اومدن نتونی تو برای مرا زدن کشتن کورچه زدن، ما ویزا میکنم میتونم که تو بیام مرا کورچه بزن، تو بیام مرا نمیدونم بکش. خب افسوس ما در اروپا نیستم، میبودم میکردم و تا میکردم. بیا فیسبوک ما برو قطعی ما رو پارو گفت ما بینم کی ما ترا ویزا میکنم میگیرم میارم در اینجا با کورچه هم میخرم میتم که ما این نبزه کو غیرتی زده نداری. برای که تموجنی کورچه گذارونده نمیمونه چیزای متال ما خودم خریده میتم که بیا تو بزه اگر هم غیرتی زده نداشته باشی. چیکار کنم ای زیاد با ویزات کنم بیلیت تا بگیرم کورچه تا بخرم بتم که تو فقط نامید ایتی اگه زدنش میمونه. بیا غیرت داشته باشی. یا در جای نیترال اگر اروپا را نخواهی یگان جای معقولت باشه همونجا میریم همونجا با میخریم همونجا دا بیا بذار. هم کم ترک زبان احتیاط کنین، کم ترک نیجره کار فرمانین، در تیک توک کن تماشا نکنین. نه اونا بیمانی ها را که بگیم خودشون نیم لیچ کده و برای مخلیص زیاد شوه گفته بلوی بگیم همون молочный продукташ همون производитель молочный продукташ нишон дода мемонад. кадагиран гишнавори дар оҷа мешин тамошо мекунӣ дар ҷои ӯ бидро бигем ҳамин телефон ҳамин ӯзи як университете ҳаст ки метавонӣ аз инҷа як илми солим бигирӣ. хоб бихон бомӯз биков бисёр чизое ҳаст партоен якдигаритонда. дар тикток як масъалаи илмӣ бикушоен бишинен, як масъалаи илмӣ да 2 минут шишта наметонен гӯш кунен ё гап занен. як тиктоке бикушоен ки дар оҷа дарс бигзарен, як одаме медонистагӣ мефаҳмидагӣ мехондагӣ бия бишина дар оҷа дарс бигзара масъалара барот рӯшанӣ бидроя як чиза бифаҳмӣ ҳадди ақал хитам нахонӣ. ӯ мераи фақат куну сина тамошо мекунӣ. баъд ранги ҳамун гуфти ҳамун гапо саги гиранда вори ячира шинавида монди ки дату маъқул нашид. баъд ҳамун гуфти ҳамун гапо ҳав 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 болош медавӣ ма чайтра фалон мекунам, ма намедонам гулакойтра фалон мекунам, ма меқабам тара итай мекунам, ма меқабам тара утари мекунам. тамом ҳамиқа ҳанарат мо ошкор аст мехе гап мезанам. биё ту ҳам хел гап за қатима агар қадар ғайрат дошта бошӣ. яъне шумо фикр мекунед ки ҳами дуниё управлят карда ё як ақалияти кам боша ва ҳаққи гап задан надора. ҳар чизе ки мо гуфтем ҳамун прав аст болои сари ино. ва ҳамин хел шумо хиёл мекунед дунё идора мешавад. не иштибоҳ аст. оқибати ин ҳамуди идора результати бисёр ганда дора. яъне дар ҷаҳон нишон дод. ҷаҳон нишон дода истодааст ки ин ҳамуди идора оқибаташ бигем ки талх тамом мешавад. идораи илмӣ аст, фарҳангӣ аст, маданӣ аст, тамизӣ аст, ахлоқӣ аст. агар аз ҳамиҳо ки берун биромадӣ рафтӣ дигар мефаҳмед чӣ мешавад. баъд безеб мешавад тараф.
برای همه هموطنهای به نهایت عزیز و گرامی ولی قدرم، در همون نوشتن کامنت، در همون گفتگوها، اگر چیزی علمی هست و یگان اثبات علمی که در روی نداری، مکسیموم کن توجه بشی خوبتر می شود. و تو فکر نکی که در این دنیا تنها تو زور هستی و تو میزدگی و تو کورچزن و تو خلزن و تیغزن هستی. خیلی در همین اسلام هم میگه که در جهالت زندگی نکن. یعنی اون چیزی که تو زندگی میکنی او جهالت هست اگر ندانی چی گپ است. تو در جایی باید ایجاد بخیزی بگو که برادر از طرف بسیار رحمت، بسیار سپاس که مثال همین چیزی که ما نمیدونستیم واقعا بگیم که همین نام چی معنا داشت، از کجا پیدا شدگی هست. خب این نمی است. باید تو بگوی که بس ما بکنم کنم کجا راست است، تو کجا راست است، حقیقت داره و من نمیدونستم این چیزا. رحمت ده که من ندونسته زندگی میکردم، امروز من معلومات پیدا کردم. بعد وی که اینجا کلا بای کلونه کلو آونه آبای آخرش برادر عزیز اون لحجه ایت ده همون خیلی میشه. خب قرغان تپه است با لحجه ایت قرغان تپه میشه و این معنی را نداره که لحجه ایت ده اومد دیگر همون باید با همون تصدیقات لحجه ایت بیسته. خیلی قرایغوچ است لحجه ایت قرایغوچ قرغوچ میگو چی میگویم سری میشود. او یخسو است تو یاقسو میگویی. این معنای را نداره که این با گفتی تو میشود. او قاره تگین است، قاره تگین است، یعنی خانزاده گفتگی گپ، شاهزاده گفتگی گپ، قاره تگین و تو قره تگین میگویی جاره. این معنای را نداره که این قره تگین به لهجه تو значит تاجیکی شدی فارسی شد. خب برای همو یعنی کمی علمی جواب باشه اگر بنویسین مرحمت باز برای ما هم خوش میآید و منم دارم باز بیشتر معلومات پیدا میکنم و باز بیشتر بگیم که منبع ها پیدا میکنم از نوشته های شما که اگر یگان اساس داشته باشه و از اون منبع باز منم بگیم که یک بهره میبرم، یک دانش خدمت و فهمیش خدمت در همون منطقه خود، در منطقه آسیای میانه باز بگیم که بیشتر میکنم. اما این угрозатон نشیده است و در سلابی بعد از угрозатон کمتر بالای علم کار کنین، بالای فهمیش کار کنین. من گفته بودم که عاقبت کارهایی که داملا جانوف میکنه و عاقبت کارهای رحیم مصرف میکنه جوانو را نه به علم بلکه به فاشیزم میبره. یعنی همین همون تاریخ کرد ساختن انسان ها را رادیکال فاشیزم رادیکال استوریا میکنه. این رادیکالیزم نه تنها بگیم که در یک چی باشه بلکه رادیکال ملی است، رادیکال های اروز ناتسیستا، رادیکال دینی هست، نه تنها دین اسلام دیگر دین ها هم رادیکال است. خب رادیکالی بگیم این خیلی تاریخی است. این امروز کار رحیم مصرف، کار نمی داملا جونوف، کار دیلوار کوکول نامو 4 تا 5 تا انسانایی که بدن همین نمود فانتازیا و همین نمود بگیم که خودشون هم تاریخ بگیم این نمی عاقبتش است. جوان ها این نمی است عاقبتش. درست یک فاشیست، یک رادیکال، یک تروریستی تپا تیار است. یک گپی که علمی میگوی با او معقول نشود فقط کورچه شمشیر در دستش یراق بته کشتن و بگیم که زور شما در دور باشه بین پاشه فقط کار میفرمونم و خواهر فلان میکنم، موچه فلان میکنم، گودک فلان میکنم. نمی است. اینه
қарсак бизанен атамун кида Раҳим Масовдава инаи ҳозира будаги инаи фашисти дигар то есть фашистсозӣ рафта истодааст. барои шумо илми дақиқ наметан, фақат шуморо фашист месозанд. фашизм мешавад, оқибаташ фашизм мешавад. яъне ки худи Гитлер ҳам нест аз ҳамин кор суистифода бурдагиаст. таърихҳои дурӯғ. Сталин 100% таърихҳои дурӯғ хати истифода бурда тара шайтонӣ карда мисол намон гузаштаи моро. ва имрӯзам Путинам аз ҳамин чиз суистифода мебарад. яъне ҳеҷ вақт асли бигем чӣ гап аст ӯро намегӯяд. фақат дурӯғ. ина имрӯз фашизмаш аз ҳамун дарди фашизмаш худи ту низ ҳамватанам ҳамун тоҷикистонӣ ҳастӣ. ту низ аз фашизми ҳамун радикализми фашизми ҳамин нодуруст истифода бурдани фарҳанг ва таърихи урус имрӯз ту азиятша кашида истодӣ. ту мераи дар онҷо кор кунӣ ва ту зери шата мемонӣ ва ҳамун фашистош водкаро ки мезананд меброянд наму дар калашон то хурдагӣ ки дигар меяд тра корчашаб мекунанд мекишанд ва тра бигем тиёқшаб мекунанд мекишанд дар ҷои ховд меянд тра алов мезананд ҳазорҳои кора карда. ин оқибати фашизм буд. яъне оқибати чӣ буд? оқибати айнан анами Домуллоҷонов барин, айнан Раҳим Масов барин инсонҳо анами хел сохтан инора. ана ки ёро попробуй как остановить. ҳозир барои урус низ таърихи ҳақиқат чабирор бугӯ бародар пайдоишит инаиҷаст, инаи кор аст, ту инаиҷа будӣ, инаи инсонҳо тра падерзод мекарданд, ту зери инаи будӣ, зери уна будӣ. анам урус ҳам мегӯяд ки бикшениши ёра. ё таърихҳои моро ё дурӯғ карда истоданд. дар асл ин дурӯғҳо рост, аммо ин ростҳо дурӯғ аст. имрӯз ту низ ҳамватанам айнан анами хел шидагӣ аст. ростҳо дурӯғ аст, аммо он дурӯғҳо рост аст. барои чӣ? дурӯғ ширин аст ва рост талх аст. талха қабул намекунӣ дигар. фаҳмидӣ? ва анамин чиз оқибати фашизм мегӯянд. инми аст ки ту як кори илмида тайёр ҳастӣ ӯ инсона бикушӣ, дор бикашӣ, авлодша таҷовуз кунӣ, агар имкониятат бошад. агар намедонам як каме шароите мебуд, яъне худи 90 сол ҳам айнан ҳамин шуд. яъне қатли киштори якдигар ҳам ҳамин шуд. ҳеҷ ка ҳаққа бардошта наметавонист. барои гуфтани ҳақ ҳазорҳо одамҳо рафта дар хонааш гулакош қатӣ парондагӣ хеле отои шумо, гузаштаҳои шумо, акои шумо. барои сухани ҳақ авлодоро қир кардан партофт. як дам мардум хомӯш истод, ҳаққа нагӯ. фақат боз дурӯғҳои зиёду, шайтониҳои зиёду, бофтаҳои зиёду болои сари шумо бофтанду оварданд. ҳамун Эмомалиам беҳуда намегӯяд рақс боша, суруд боша. яъне барои шумо рақс боша, суруд боша. ҳақиқат баротон аслан қабул нест. умуман ин чиза шумо набояд қабул кунед. хоб рақс фақат барои шумо дурӯғ ҳам боша, таърифу тавсияита боша. бигӯяд ту зури ту авлиёи, ту наме тамом дигар, ту инами ту ҳастӣ. яъне барои шумо инами таърифу тавсия дорад. Эмомалиам аз ҳамин чиз суистифода мебарад. хоб шаб як ҷавони ҳазора биромад гуфт ки Эмомалӣ Раҳмон ҳазора ҳастанд. гуфт дар ҷои мо меоянд ҳамон одамош бигем ҳамон чиёшам хештаборош. ман аз Афғонистон будааст. гуфт ки ман 100% гарантӣ метавонам. гуфт аз ҳазораҳои мо аст. ва кадом як дар онҷа хешош аст, инҷа гарени боян. гуфт хешошам спонсорӣ мешавад ин тарафода. хоб яъне ки рушд кардааст. ва дигар ҷо гуфт ҳазора аст. гуфт ҳозир ҳазора аст. ман ягон грамм гуфт чӣ намекунам, ҳазора аст. модараш ҳазора аст. ҳатто ки кадом як чизе ки аз ҳамин ҷамъ авлодои ҳамоно ки ҳамон момаи Майрама
падарош дигарош ҳамо тоҷикистон омадагӣ ҳамон вақтҳоро ҳам гуфт. дигар ман ростӣ гӯш кардам, фаромӯш кардам. хоб имрӯз инами хеле як чизои дурӯғ болотон дар кор аст. шумо дурӯғ дӯстдор шидагӣ ҳастед, таъриф тавсия дӯстдор шидагӣ ҳастед. барои ҳақиқата бояд бикишед. то куҷо мехоҳем ки шумо ба куштору қатл кардан худотона дар ин дунё прав бисозен бигардед. як ҷавоне ки намедонам бечора худаш азият аст, дар Россия ҳаст, зери ғурбат аст, зери аз ҳамин натсизму фашизм азоб кашида гашта истодааст. аммо дар ҳолати Тоҷикистон як чӣ шавад, худаш фашист мешавад, намедонад. худаш ақидаи фашистӣ дорад. киштан дар кор аст, қатл кардан дар кор аст. ин инсонҳо душманои мо ҳаст. урус низ тран ҳам хел медонад. барои мисли Раҳим Масову, мисли амин Домлоҷонову, мисли Диловари Кокул, ҳамин инсонҳо, мисли ҳамин инсонҳо урусра, ҳамин халқа инами хел фашист кард ки имрӯз ту ҳамватанам зери қатл куштори ҳамо ҳастӣ. мефаҳмӣ ака? ту дарк карда истоди. ва дар Тоҷикистон боша ту бар ин инсона, дигар бар ин инсонҳора мисли намо Раҳим Масов бо дурӯғҳош, мисли бигем ки амин Диловар, мисли наи Домлоҷонов, инҳо шуморо фашист ва фарзандои шуморо ҳамон намуди урус бар ин тайёр мекунад, шумо дарак надоред. аммо камтарак пага агар боз қудратҳо худое накуноли шумо қудрати уруса надоред. агар шумо қудрати урус дар дастон мебуд, ба ҳамин бисмиллои дунё мегум, агар нами куни аз Осиёро намесӯзонден, агар чизе мегем бигем. тамоми инами Осиёро месӯзондем. мефаҳмед намира? ана ки тасаввур кунед ки ҳар чизе ки аз хитон поёнтар диден, болои ӯ фашистона дарав нишон медиҳад. ту назар, ту гам назар, ту ҳақ надорӣ, ту кучманчӣ, ту фалонӣ, ту чӣ мекунӣ ҷода, ту иҷо. хоб яъне ки худат савол битӣ ки ҳамватанам ба ҳамин реаксияи ту чӣ фарқият байни туву байни намо фашисти урус чӣ аст? тавоноӣ. агар ту тавоноӣ дошта бошӣ, аз ҳамон фашисти урус 10 карат фашисттар мешавӣ. барое ки дурӯғҳо туро фашист сохтанд. ту тавоноии шунавидани ҳаққа дигар надорӣ. ҳар чизе бошад. ина шояд ман иштибоҳ карда бошам, аммо ту илмӣ исбот кар. мекушумад, корчат мезанам, занта фалон мекунам, гудакта мерам таҷовуз мекунам, очата мерам таҷовуз мекунам. яъне ту мехоҳӣ битарсонӣ мара. иштибоҳ мекунӣ. иштибоҳ. агар ту заданӣ бошӣ, ҳунари мезаданӣ бошӣ, агар дошта бошӣ, ҳастанд шогирдое ки мезаданӣ аст. ина рӯ паруд мекунам, мегӯям ина бизанаш. ту заданӣ, ина ям заданӣ аст. ина бизақатиш. хоб ман ку мушзану корчазан нестам. ман инсони дар сиёсат ҳастам ва корҳои илмӣ мекунам. агар ту мушзан бошӣ, ҳаст мушзан. меёрамад дар пешат, мегӯям марҳамат кӯ биза. биза ина. қувватат бираса. баъдуран гӯ ҳамсинфи ман бори баҳона мекунад. кӯли муҳаббат накардам, бирам муҳаббат кунам. ё ман аги саҳари чой нахӯрда будам, гушнаям, ҳам хеле ба баҳона мекунад. бародари азизум, дунё бесоҳиб нест ки дигар ҳамаро ман инро мезанам, оро. агар ки манам ҳозир ҳамун тарафдор ва ҳамун бачаҳои худам агар сар битам ҳақорат карданда, шояд ай ту бигзаронам. лекин ман мегӯям кордор наша, тамом. ҳақорат накун. ай пай илмит биша. дори ягон далели илмӣ, биё суҳбат кун. надори ҳуй бихайҷа. чақа наша. яъне ман ин хел мегӯям. мезадагиёшам аст. бошам мегӯям, ором шав.
اما بعضیاتون مثل یک بی‌صاحب واری رفتار میکنین. من نمیدونم دیوانه خونه برآمدگی برین و خیال میکنین که همه هاوی ده همه آدما را میترسونین. چه خیلی است همین عقیده شما، نظر شما چه خیلی است؟ خیال میکنین که ما کنیم همه آدما مردم میترسن؟ یا значит قلقا را ما میتونیم که بترسونیم؟ ما میتونیم که نه خیر کو زمانی بود که ما از علم دور بودیم، ذکریتی بودیم، محکم بودیم. خب چی دروغی که می بافتین شما، چیزی که گفتین چی حقیقت بود دروغ بود، برای که ما دستوب نداشتیم بخونیم در برای خود ما معلومات بگیریم که واقعا ما هستیم و ما ایمپری، ما نسل، ما نمیدونستیم. یکی تو خلق جیانی توجیک است بگیم چی چیزی که دروغ بافتین و چی راست بود و دروغ بود که بافتین، ما میگفتیم خیر خیلی به دست ما یک جا میدونیم. یکی ما امروز علم داریم، ما امروز اثبات داریم، ما امروز دلیل داریم، ما امروز فقط اسناد داریم که یعنی این گفتهای شما دروغ بود. خب ما این انسان ها هستیم. با گفته شما ما را هیچ که راه نمیداده، یک با در کوچه ها اومدیم شما تاجیکا رحم کردین ما را راه دادین. خب یعنی که ما را همین تصوراتی بگیم که نمی محکم قطعی دروغ ها قطعی قарлوق از کلمه قالگ موندگی است. شما در وطن متن چه نرسید، شما را ترک سر کردن، شما اومدین. یعنی این دروغایی که میگفتین و میگفتین ما را که ذکریت دیگر هم اینجا محکم بود که همین اینفرماسیون میدادین، شاید ما میگفتیم خیلی خیلی به دسته، یعنی یا با عقل ترن یا با سواد ترن میدونن. یکی امروز او گپاتون نمیگذره، میگیم که او دروغ است، اصلا دروغ. ما اثبات میکنیم با همون تاریخ، تمدن و فرهنگ دیگر چیز. اگر که داری علمی اثبات میشه. سراسی من هموطنم هیچ وقت بگیم که خیلی فکر نکنی که ما در زیر کامنت بقای کردیم این میترسه. او زمانو گذشت رفت که اومدیم بیچاره نمی خوجندم هم خیلی بگیم مردمی سوختم همه احوال دادوختیم. نمیدونم با همون بغست و وست اومده نمی سوختم جزیر کردیم. امروز نه زواد، نه فابریکا، نه یک بازار، نه یک بگیم هیچ چیزی نیست که با اختیار مردم سوخت باشه. خب همین احوال کردیم بالای سر مردم بدخشان هم کردیم. همین احوال هر کدامش که گپ زد آخران انسان هایی که بگیم از تمدن و فرهنگ خود آگاه هستند برای مردمش میگن که ای ما نسل فلان هستیم، ما با تاجیک رب نداریم. خب همونا رو هم رفتین کشتین. یعنی شما آموخته شدین و همین کشتار قتل کردن بالای سر مردم مجبور کرده و ترسانده حکومت کردن. این چیز هم یک روز نه یک روز پایان میاد. فقط شاید که شما نباشین، ما نباشیم، بعد او وقتا نسل های ما و شما بین یک دیگری شاید بعد سخت‌تر رفتار کنن. یعنی دیگر میگم که او وقت هم دیگر هم بعد نایتالی شده میگرده. بیا همین برای هم نایتالی نه اصل برمیگردیم، با اصل، با نسل، احترام، حرمت، برادری، دوستی با یکدیگر صحبت کنیم. اگر که طرز احترام نداری باور که در تجاوز کردن باشه. اگر ما 10 برابر زیاد میتونم خیلی کلمه‌های تجاوزی و تحقیری بنویسم، میتونیم و 100 برابر است با زیاد میتونم. اما اینجا جای علم است، جای تجاوز و حقارت نیست، جای صحبتی یک چیز یافتن، علمی، دانش. میفهمید؟ خطون بدروین هم کامنتاری نوار دینگی را در باره نامی کلاب کردگی هستم که ما او ای اخوات همیشه و ما در ترک آدم میگن خبر بالغ اولاو کلای، خبر اردگ اولاو کلای، خبر اوگا بارو کلای همه. خب کلی حوز اونجا چند تا حوز دایرو همو یخسو دیگر لبی همو در غاز شکاری میرفتن، دیگر کار میرفتن. او را
کلاوچی‌ها میگفتن، یعنی ovchiهای kul میگفتن، کلاوچیلاره کل ovchilari bular ko'lga ovga boradilar, ko'llovlaydilar همین خطی. یعنی این دلیل اثبات داره که از همین خیل کلمه ها، از همین خیل زندگی میکردگی مردم ما از همین پیدا شد. خب اگر داری یگان دلیل دیگر بیار مرحمت پیشنهاد. من بسیار خرسند میشم که باز یک معلومات دیگه در این باره باز پیدا میکنم. اگر 10 معلومات دیگه داشته باشی، 100 معلومات دیگر داشته باشی، خصوصا در همین باره، در همین نام پیدایش همین کلاو چی معنا داره، چی با فارسی باشه، چی با هندوگی باشه، چی نمیدونم با یک تا ایبری است که دویم استاتیا میمونه، چی با ایبری باشه فرق نداره. بیار، من قبول دارم. برای ما یه معلوماتی نوی دیگه میشه که از کجا این نام پیدا شد. فهمیدید؟ مهمی است که ما زندگی داریم در اونجا و ما خلق همونجا هستیم. یه از کجا این نام پیدا شد. برای ما را قضیه از پیدایش یک چیز. جاهل اون انسانی است که چیزی را نمیدونه و طرفداری میکنه یا میرود دمدمی میگه، او را جاهل میگه. و ما در زمینی که زندگی میکنیم و پیدایش نام او را اگر ما ندانیم، ما جاهل هستیم در اونجا زندگی کرده ایستادیم. این جاهلیم، نمیدونیم. یعنی اگر از دینیش بگیریم این جاهل است، نمیدونی که چی گپ است. خب برای ما بگیم دوستای عزیز بی نهایت گرامی و اولی قدرم، اگر عقل دارین، فرهنگ دارین، مدنیت دارین، از امو فحش فایشگیتون خیتونه بکشین و سر علم بر بگردین. ببینین من کامنت میکنم در یگانجا. نه برای چی؟ برای که گپی هست که گپی انسانو بین خودشون است. من دخالت نمیکنم، کامنت نمیکنم. جایی هست که جای علمی هست و من میکوبم، میجویم، همشه میبینم، نمیکنم کامنت. برای چی؟ برای که او چیزی که اون نوشتگی است من میفهمم همین ریاکسیا را داره. من یک کامنت در پیش یک تاش اگر یک معلومات مونم بگیم که بازم واژ همه پاشا وری بر میگردم، اون پاشا اصلا دیدگی وری میچسبانه دیگر اما هورک گفتیم. یعنی که از همین چیز دور شید، از همین چیز خداری کنین. بازم میگم هموطن عزیزم، این عاقبتش خوب نیست. شما فکر نکنین که دیگر تمام ما همین فقط زوری قطعی تا نیستیم بدخشان بگیم تو امروز هم دیگر شما نمیتونین بدخشان بگیم که بلوشی کار کردن. یعنی همین پسلدنی بگیم ریوکاتون بود. خب سوغد هم دیگر ای کار کردن نمیتونه. یعنی اینم پسلدنی ریوکاتون است. خب انا کی طرف باید ما حل مسئله دوستیشه بکنیم. دوست بدن، یک جا بدن، یک تن بدن و ما تاجیکستان هم باید ساختن، چه خیل باید بسازیم، باید اینه را باید پیشیم. و اگر نه تو بلوی سری همه اینا نمیدونم خزین هستی، اشتباه میکنی. تو بلوی سعودی هم خزین هستی، تو بلوی بدخشی هم خزین هستی، تو بلوی قلق هم خزین هستی، صاحب هستی دیگر. این اشتباه بزرگی تو هست. اگر همین تصورات و همین خیالاتی ستالینی و لینینی قطعی زندگی کرده باشی، این اشتباه است. و خیلی بگیم در همسایه کشورهای ما این چیز مشاهده شده ایستاده است که یعنی بالای سر دیگر اقلیت خلقیت ها این زوری قطعی کردن این اشتباه است. یعنی عاقبت یک روز نه یک روز بگیم که همون میخیزه و مگه مرا گوش که زدم موشه میزنمت، گفتم موشه میگومد، جمع که جلی جایدن تا اصلا ما از ملتی تا نیستم، ملتی ما دیگر است. چیکار میکنی؟
یعنی کار نکنین که تا همین جا بیارین. یعنی ظلمی SSSR، بعضی چیزهای SSSR گپ در شکم سر بدن نیست، گپ در هویت است، گپ در روحیت است. روحیت انسان سر باشه، شکم از سر میکنه خودش. وقتی که شما روحیت و هویت انسان ها را میخواین از بین برین، اگر در خانه هر یک همی تاجیکستانی، چی سعودی، چی پامیری، چی دیگر باشه، قلق لقه قطغن باشه، در خانه شون نخلی لنته بگذارونین، فقط گوشت اصل آب نم درونی خانه قطنه تا بخره، هیچ جا کار نکنن، بخرن خو روان. شاید یا پکلینش هم خیلی شود، نیک پکلین دیگرش کو او روحیت پیدا میکنه، او هویت داره، یک احساسات داره. از آن جمله تاجی که اگر هم خیلی خونش در خیلی بگذارون لینتر هم اصل دیگر چیز نمیتونه 24 ساعت تا بخوره، هیچ جا کار نکنه. نیکی هویت تاجیکیش ده اگر که پایمال کنی و نابود کنی، همون اصل ها و قند قنفیت و گوشت و نان و تمام چیز هیچی است در پیشی چستوی هویت انسان. میفهمی نمیره؟ احساسات هویت انسان این چیزا یگان ارزش نداره، خورد و خوراک. یعنی که روحیت و هویت انسان از همه بالاتر نیست. اگر همین جره پایمال کردی، مثل همون که در بالای مین پا تماندی کو، انام پا تگیرفتی میکفه، عیناً همون چیز میشه. شما عین حال دارین در بالای مینای بدخشان هم پا ماندگی هستین، در بالای مینای سوغدان پا ماندگی هستین، در بالای مینای بگیم که نامایی که علیش کرده، نامای قلقا و قشلاقای قلقا و شهر رایانای قلقا را علیش کردین که پاتون ماندین در بالاش، پا تگیرفتی میکفه ای چیز. یا که یه امر نام خیلی باید بستی در بالای نام مینا پات خطی، رن ایلی پوز نمی غلطی تای بالای مینا ایستوده نمیتونی، میگیری پاتا میکفه. کفید انام مینا جقیدگی آدم تیتی پیچه همه برو. عیناً زندگی، تیوریای زندگی عیناً همی است. هویت انسان، روحیت انسان انامون مینای هست که پاتا میمانی. یک سرباز هم که مینا را جقید پاش میمونه، فقط کمک انتظار میشه که چخل او را بگیرن که او نکفه. خب بعضی سرباز دیگه مانده میشه و میترسه، میگیره پاشه میگه چیزی بود و بود دیگه. شما جقیدین هم مینره، انا که احتیاط کنین که پاتونه نگیرین که نکفه. بدخشان سخت جقیدین مینوشه. هیچ چیزی نیست که در دوستی ما و طبیعه برسه. نه که هیچ هنمون علامت دوستی، یک بگیم چراغ دوستی عدالتانه روشن از طرف شما نمیشه، فقط برای منفیت میشه، فقط برای منفیت. یعنی یک انسان خدمتگاری تا منفیتی تده هست، در اونجا تا دیگر دروغ دوستی ما، برادر ما، جانی ما، جانانی ما، قندی ما، همه روز اگر بگیم که اینه میقدر، اگر بگه که نه اینه جنه خیل بدست، اگر یک چیزی بگه که با تو معقول نشوه، همون روز 1,000,000 گرادوس تاو خورده، او را خودش کوس بیسته 77 پشتی او را دشمنی تاجیک میبروری. یعنی شما دشمن سازی، دشمن بروری ده بسیار یک هنر بزرگی دارین که چنگیز هم دشمن است، نمیدونم تیمور هم دشمن هست، فلان هم دشمن است، دیگر هم دشمن است. در آن حالتی که در بدن چنگیز، تیمور و دیگر یا که نمیدونم کگاناتوی بگیم ترکی و قلقی که شما وجود نداشتین، چی خیل که شما نبودین و دشمنای شما شدن، همین چیزا بعضن حالت باعث تعجب میشه. تعجب، انسان ها حیران میشه چی خیل او این نبود دشمنی ایشید، چی خیل. یعنی در حالتایی که شما وجود نداشتین اونا وجود داشتن، تکیم تا آبروزم او دشمنی شما شدن، دشمنی وجود نبودگی چیز ده دشمن شدگی است. و اینمی خیل بگیم که شما
دشمن سازی دا تیار هستیم. زیدی خطون دشمن سازی دا، فلانی دشمنی ما بود، اینی دشمنی ما بود، فلانی دشمنی ما بود، دیگری دشمنی ما بود، اینایش دشمنی ما بود، آناوش دشمنی ما بود. در همین دو آسیای میانه را تاریخش ده من همون نگاه میکنه میام، همون داملا جان فبیار یک قومیتی را بگه که دوست بود با همین ما، چی همون نبودنی شما ده چی بدنی شما ده، یک حکومتی را بیاره بگه که این فلانی حکومت دوستی ما بود یا دولت دوستی ما بود، یک دانه را من شنویدگی نیستم و یک دانه را من خوندگی نیستم که فلانی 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 ها بسیار یک دوستی داد گرفت بین حکومت ها بگیم دیگر چیزا پدش کرد در حالت حمله کردن یک کسی دیگر اینا کمک دادگی است. این چیز وجود نداره. کلگی یعنی ترک است دشمن است، تمام فرق نداره. هر کس که ترک است تا الان دوره امروز نیست که من ترک قلق هستم، تمام اینمی نامی ما برای دشمن است، اینمی چیز دشمن است. تا همه روزی که بگیم که من فایده بیارم خوب است، نه که اگر همه روز فایده نیاوردم ای ترکا دشمنن یا ازل دشمنن، ترکا از پیدایشش دشمنی ما هستن. ترک پیدا بدن تا نبودی است که جو ترک دشمنی تو میشه چیزی نبودگی ده چخیل دشمنی میکنه ای یا دشمنی ما هستن. یعنی اشتباه شما سریعمی است، میفهمی نمیدن. برای ما از تاریخت بیار یک دولتی که در همون مرکز زندگی کرد کلگیش تا امروز اطراف همه ترک است، همون دولت سامانی. بیار برای ما بگو که یک دولت خطی ما دوست بده، حکومتی نمیدونم از سامانی ریشم سر میشود، از سامانی بیار، از دیگریش بیار، یک تایش بیار که بگو که ما دوست بدیم، زندگی میکردیم دوست بدیم، ما را دولت کنی نمیموندن دشمنای ما بودن. شما نیز ما را دولت کنی نمونده ایستادین، ما نگفته ایستادیم شما دشمنای ما هستید. خب شما نیز دیگران را دولت کنی نمونده ایستادین. این معنای را نداره که خلقیت انسانیت دید دشمن باشه. این سیاست است. یعنی کلگی براتون همین تاریخ ساز و تاریخ بازاتون دائما همه را دشمن نشان میده. از ازلیت جایی را من ندیدم که نمیدونم تاجیکان با کدام دوست بدن، میفهمیم؟ یا کدامی که در تاریخ تاجیکان کدامی که تاجیکان با کدام دولت یک رابطه خوب یک دوستی و روابط داشتن، نیست در تاریخ تانی چیز نیست. کلگی دنیا براتون دشمن است. خودتون این چیز ساخته، تاریخ داناتون ساختن، دیگرها ساختن و غیره ها ساختن. نمیدونم مشکلی سوخت زمانی که سوخت با ترک مشکلی داشت، این که یگان دخل رب به شما نداره، همون هم گرفتن تو دادن با دشمنی خطون. ترکا از همونجا دشمنی ما بودن. ای انسان یا سعودی بودن، مسئله بین سعود و بین ترک بود، او وقت فارس نبود در این منطقه، خصوصا تاجیک گفتنی چیز وجود نداشت. این سوخت بود. ما نسل سعودی هستیم، همونجا دشمنی ما بودن. اما خواهش ای شما، خواهش، بسیار خواهش، تازه کنین کمتر تاریخ تغییر بدین. نمیشود دیگر کل دنیا دشمنی شما و یک شما بیچاره در آسیای میانه. جنگ های آسیای میانه جنگ های سیاسی و جنگ های بگیم همون بین خودشون بد ایرهیش که رد نمیکنه، نه که این دشمنی خلقیت ها را نشان نمیده. برای خلقیت زندگی میکردگی او قدر اهمیتی نداشت او زمان دا که کی در جمعیه رهبر میشه. نرمال بود. خب فقط سیاست حل میکرد، خلقیت زندگیش میکرد. خب
در جنگ کم اینجا بگیم بعضی جنگ در گلک هم میبره کلان هم میبره نه اونه که داملو جانوفی پروفسوری تاریخ علم های تاریخ که غمگینانه صحبت میکنه اومدن ترکا شکمای زنای ما را بریدن شکماشون بریدن گلکاشون از شکم گرفتن این دروغ است دروغ میفهمیم برای چی یک مسئله است که دینیشون یعنی دینی تنگره گولک زنک مقدس ترین چیزی است که زن این فرشته است اگر که اون ترکی حمله کرده باشه و آن ترکی که اگر زمان دینی تنگره داشت در تنگره سجده میکرد هیچ وقت او سری زنده شمشیر نمیبرداشت این راست این نفسیگده داملا جانوف من داملا جانوف 10 بار گفتم بیا یک بار همین مسئله ها در صحبت کنیم بیا روشنی بدوزیم بیا مسئله بگیریم هر دمون نمیشه یک قرصک زن باشه و یک رقصه و یک ارتیست باشه یعنی مقابل هم در کار است مقابل دویت در کار است بیا اینجا گفتم من گپ میزنم تو گپ زد تو دروغات ما اشکار کنم و تو دروغای گفتگی تا حق تصدیق که چخیل با کدام رات اثبات میکنی دروغات میفهمی دینگوز زاد گریخت رفته است میدونیم برای چی برای که فرمایشی است این مسئله ها دروغ میگن امروز هم نیست بعد از ما دروغ ها و تو بر این انسان و دیگر انسان ها عاقبتش فاشیست میشه در تصورات تو میدوزه ترک اومد شکم زنی تاجیک برید که در حالت وقت تاجیک وجود نداشت اکثر مسئله ترکا با سعودی ها گذشتگی است که سعودی ها هیچ ربطی به تاجیک نداره به فارس نداره این خودش هر یک اتپ تقدیر آسیای میانه آمدگی است هر یک اتپش است زبان فارسی کی روشید زبان سعودی است کی بود زبان ترکی است که جا آمد کلمه ترک است که جا آمد پیش از ترک اینو کی بودن خب فارس ها در کدام منطقه ها بودن چرا این کلمه نو فارسی هر یک تا همین اتپ نه هر یک عصر هیستوریای خودش داره که اینمی منطقه اینمی عصر مثال 8 چی بود عصر 9 چی شد عصر 10 چی شد کی آمد در اینجا هر یک منطقه هیستوریا تاریخی خودش داره هر یک عصر یک منطقه عصر هر یک عصرانه تاریخی خودش داره میفهمید پس این داملو جون رو بگیم که شما را نمیخیل فاشیست میساز این همی عاقبت فاشیسم شما اما ریاکسیایی که بگیم یک نام یک چیز از تاریخ میارن میگن که همین خیل پیدا شوی همین نام همین است در جای یک علمی باشه مطرح میرم میکشم ایرا با قپیم بکشین ایرا کورچه بزنین ایرا آتش در کجا از برین اولاداش در تاجیکستان بکشین چی به اولادی را در تاجیکستان رحمتین فاشیست هستین شما ریاکسیای شما ریاکسیای فاشیزم است قبول داره نمیره یا نداره بازم اختیار داره قربانی چشمای هر یک تای شما هموطنهای عزیزم سلامت باشین سربلند باشین و خاناباد باشین اگر زدنی باشین میزدگی آدم است خواهی رینگ ارگانیزواتت میکنم خواهی در کوچه خوبترش میشوه که رسمی یا رینگ در ارگانیزوات میکنم هست هر یک براتشکای هست که یک گوسپند چختکی میخرانش نوشیشته اوله میمونم دارم پشت بزاقتش اگر به طرز زدن خواهی راه حل کنی خب میزدگی هم هست بیا رو پرو کنم بزند قطعی اگر زدن علم قطعی خواهی مرحمت بیا علم قطعی حل کن هیچ مشکلی نداره فقط اختیار داشته است که کدامیش انتخاب میکنی اگر که همون کونی دختر تماشا کنی و دنبای دختر و سینه دختر در تیک توک روز بشینی لایک اگلش بزا
یا نمیدونم چهار اخماقی دیگه اشتیاقی ما نتر اگر حالی هم ترید اگر رفته باشی اگر شیشته باشی هم ترید برادرم تو آینده نداری. من نمیخشم میگم که تو آینده نداری. یعنی آینده بگیم که دانش فهمیش ایره در نظر دار پیشروی رشد یعنی این آینده را نداری. درسته سوشیستو واری سوشیستوات میکنی ترا هر حالت نمیتونه که یک از بگیره استفاده برد جنگت برد. اینمی روسیه هم نشون داد جنگت برد بکشه قتل کشتار و غیره. یعنی تو یک بازیچه میشه میمونی به همو فهمیش به دونیش یک بازیچه اینمی دامولا جانف بر این انسان ها میشه میمونی میتونه که از تو فاشیست تیار کنه رادیکال تیار کنه هر چیزی که خواه از تو تیار میکنه. اینمی دامولا جانف رحیم مصف گذشت رفت همون کارش کده رفت این هزار ساله های دیگر بگیم از او علم های از اون ساخته های رحیم مصف باز بگیم این مردم باز میخونن و بگیم چی میکنن درباره جوانایی که بسیار همون می نویسن نمی آخرانش هم میگم خیرخش میکنیم تو ترک باشی چرا با الفابت فارسی می نویسن یا نمیدونم تو ترک باشی کنی الفابتت بسیار سوال ها وجود داره. اما تمام عزیزم برادرای به نهایت گرامی و عالی قدرم این الفابت چه شما دفهمونم چند سال میشه پیدا شوی همون تاجیک ده بیا عادی ترین سوال بیاریم تو برای من الفابت تاجیکی نشون بده. البته این الفابت کریلیکی است. الفابت فارسی که میگوی اینم الفابت عربی هست. خب مثال میگیریم الفابت فارسی اصلی را من نشان دادم نخونده میتونی نه نوشته میتونی نه میگی قبولش نمیکنی که میگی نه الفابت فارسی نیست فارسی اصلی دیگر است. خب الفابت ترکی بگیم اینا رونی که هست در سنگ در دیگر جا نوشتگی است متاسفانه. خب یعنی که هر چیز علم این بعدن رشد کرد اون زمان هایی که بدن اون زمان ها علم ها سست بود نوشتن ها سست بود خصوصا مردم ترک بگیم که منطقه وسیع شد زندگی میکردن که از اینجا از اونجا یعنی حدودهای زیاد غصب کردن گرفته هر جایی که میخواستن زندگی میکردن. اما مبیل ندام یورت هم میگن داشتن یعنی یورتم از بس اینو در پیشمینیست کمتر است یعنی پیشمینیست اینو کمتر است و اینو نه اونقدر ذوق رشد کردن پیشمینیست داشتن نوشته جات میفهمین نه اونقدر اینجا نه تنها تور بلکه بسیار جایهای بسیار نسل‌های بگیم چین امروز صاحب اروپا هستند امروز صاحب دیگر جا هستند اینو نداشتن. مثال در امریکا ایندیتسا هستند ایندیتسا ما میگیم ایندیتسا او هم پتانک‌های همون زمانهای همون پیدایش‌های پیشتر هستند اونا هم تا امروز دارن اما مقیم صاحب او سرزمین هستند تا اومدن بگیم این اروپایی‌ها و دیگرها. اما او پیش بینیش ندارن یکی امریکا و دیگر راکت یادر داره دیگر چیز داره معنی را نداره که اونو سوشیستواد نمیکردن اونو حق صاحبی زمین نبودن و اونو کی هستن اونو دولت نداشتن اونو چی اونو داشتن. متاسفانه حیات همین گردی زندگی گردش از این به اوجه از این به ایجا اونا هم همون مبیل ندام در زندگی میکنن خانه مبیلی میسازن اینجا به اوجه همون ستیل قدیمه پیش متاسفانه نساختن. خب دارن надпись در سنگ ها دارن بعضی چیزا دیگه جا دارن یکی بگیم که масса производства که بگیم که علم باشه و نوشتن باشه این چیز نیست اما در سعودی های چیز هست امروز از قبول نمیکنین نشان نمیتین اگر خواهین که چیزی قدیم انا خب باشه مرحمت اول سعودی را قبول کنین و از ما طلب نکنین از سعودی را قبول کنین سعودی ها دارن نوشته جات هم دارن علم هم دارن همه چی را سعودی دارن مرحمت قبول که سعودی این ترک قبول کردن نمیتونه
و امروز داری خط هم الفابet نداری، الفابet روسی خطی می نویسی. در کنشه حلقچه مونده جه گفته نوشته رفتیستی کریلی خطی. دعوای از کسی دیگر الفابet ری بود میکنی. اول از خط نشان بده. خط همه چیز وجود نداره. همه خیلی است. الفابet سعودی است. اگر خواهی قبول کن سعودی را. بخیزونه ما چیوشه که کتابویشه که نابود کردگین الان هم باشه بجاش کردگی هستین نمیخواهیم ببرورین در باره تمدن سعود گپ زدن میترسین گپ نمیزنین گپ زنین ما تاجیکا گفته میمونین زرانی نمیگین سعودی ها بودن ما تاجیکا در فلان جای نیره کده بودیم ما تاجیکا ایره کده بودیم نه شما تاجیکا نبودین او کلمه تاجیک نبود و خصوصا این چیز وجود نداشت اونا سعودی ها بودن самарқанд бухоро имрӯза панҷакент суғди мо ино суғдиҳо буданд яъне эрону туран аз суғдиҳо буд на аз форсо буд на аз турко буд на аз дигарит буд суғдиҳо зиндагӣ мекарданд ҳамин чизҳоро дурусттар рӯшантар кунед аз мо буд забон ки монанд чиз аз мо буд покистонам порсӣ гап мезанад ёки намедонам бо лаҳҷаи дига ҷои дигар همه از ما بوده از ما بوده از ما بوده از ما بوده یه سرحد پیدا کنین سرحد علم دانش گفتگو شنیدن آموختن تاریخ آوردن بعضن مسئله ها سرحد باید داشته باشه برای همون محترم دوستا محترم انسانایی که کامنت کردین بسیار بگیم دشنام تحقیر و قتل کشتار برای ما تهدید کردین برای همتون تشکر من براتون در عوض همه تهدید همه دشنام های شما فقط یک گپ میگم بخون برادر جوابت نویس که در او جواب من خنده نیو بلکه در فکر یا جستجوی باز بگیم که معلومات های دیگر شم که تو بهترین جواب نوشتی تو با علم دکزد که با تری اخمقی و با تری زورینی برای اما قربانی چشمای هر یک تای شما هر یک تای که دشنام هم کردیم زوری هم کردیم من میفهمم این عیبی شما نیست این عیبی کلان های شما است عیبی بانام پروفسور های شما هست عیبی داملا جان است عیبی رحیم مصف است عیبی دیگر نویسنده های سازنده های شما هست که شما را همین طریق ساختند عیبی اونا است عیبی شما نیست برای همه قربان چشمای هر یک تای شما به هر حال اگر خواهیم بازم حقارت کردن بازم بکنین اگر خواهیم که بی مدنیت بدن خطونه اخمق بدن خطونه در جهانیان و در جامعه و بی سواد بدن خطونه نشان بدین باز میتونین که حقارت کردن بگیرین زیر کامنت آزاد است چند قدر میتونی حقارت کنی اما عقلت هموده میرسه استفاده برش اما عقلت میرسه کورا استفاده بر هیچ مشکل نداره угрожать میکنی کشتنی میشه مرا کشتنی میشه گفتم که اگر که نداریم ما ویزات میکنیم بلیتت میگیریم میارمت با کورچت هم میخرم میتونم که مایل هم برادرم این و هم ارزوش برسه بکش مرا خلاص میشه هم قطعی تا کشتنی مقطعی خطا با جهالت بردن است برای چی؟ برای که من حداقل بعضی چیزا را میکشم میگم گرچند تلخ هم باشه همین خیلی انسان هایی که میبروردن امونو را شما کشتین و انسان هایی که حق برو را کشتین شما را دروغ میگفتگی را بالای دست کردین از اونو شاعر و عالم و سازنده ساختین و خطان جهالت رفتین شما را با جهالت تله کده آوردن امروز در توپیک جهالت موندگی هستین امروز دیگر بگیم فقط مسئله تونم باید هر کی گپ زد بکش هر کی گپ زد بپرانش هر کی گپ زد اوچش برا بکش اوتش دار بکش گولکش دار بکش تا که او گپ نزنه ما همون گپی رحیم مصفه گپی داملو جون خطی نمی توغری است برای که گپی خوب زدگی است توغری است ما دا محکوم انم خیلی زندگی میکنم اینم خیلی جهالت دا زندگی کردن بگیریم باقی سلامت سربلند خانوبود
فکر سالم هم داشته باشین بنویسین. کاروچ یک کوتاه‌ترین چیزی است که همون چنین عقلت میرسیدگی گفته بنویس. سلامت باشی. از همون نوشتجاتت عقلت معلوم میشه که کی هستی چقدر فهمیش داری. سلامت باشی.